کبود ورزشکار از جمهوری تاجیکستان مولودا اودینایوا. دوستان عزیز اکنون توجه میکنیم به آخرین بانویی که در هیئت منتخب تاجیکستان امروز هنرنمایی میکند. مولودا اودینایوا با جداگی کبوت از تاجیکستان و درهنبت بایر یسول از کشور مغولستان جداگی سفید ببر کرده است و در رسش های اول مولودا البته کمی فعال بود و اکنون توجه میکنیم چون میدونیم بانوان مغولستانی چگونه در رشته جودو فعال هستند، هنر خیلی شایسته دارند، اما مولودا اودینایوا هم تجربه دیده میدان های گوشتین ملی است، میدان های گوشتین جودو است. شاید اکنون یک نیروی قوی خود را اینجا نشان دهد. قبلا در رشته های دیگری ورزش هم تمرین میکرد. پیش از گوشتین جودو در رشته هندبال مشق ورزی میکرد مولودا اودینایوا و اکنون تا آغاز رقابت اکنون هنرنماییش خوب است. اما بانوی کشور مغولستان در هنبت بایر تجربه بیشتر دارد از پهلوانی ما دیده و حالتهای پارتری اینجا به میان آمد. برای مولودا خیلی خطرناک است. حریف میخواهد دست او را لرزید، ولی از این حالت خود را رها کرده توانست بانوی تاجیکستانی. نماینده مغولستان سال 2023 در گرانپری پرتغالیا هم شرکت داشت و اکنون بار دوم است که در مسابقات گرانپری اشتراک میکند. این هم در تاجیکستان است و موقعیت برای مولودا خیلی خوب است، اما در زمین چندان فعال نیست. بانوی تاجیکستانی مولودا اودینایوا چندان در مسابقه های سطح بانوفوز هنرنمایی نکرده است. تجربهش نسبت به حریف کمتر است و بار اول است که حضور او را ما در مسابقه های تحت امون اینجا یک عمل کردی خیلی خوبی داشت مولودا و امتیاز وزری را هم صاحب می شود و نباید اینجا تسلیم شود. اکنون پرتافتی بسیار هم چرخش خوبی داشت اینجا مولودا اودینایوا. این حرکت رو ما اصلا در رقابت پسران کمان در کم میبینیم، اما مولودا در سطح عالی اجرا کرد این حالت رو و بار دیگر با 2 وزری مولودا اودینایوا حریف رو تسلیم میکند و روی خود رو اکنون به مرحله دوم هم می‌سازد. بسیار هم شایسته هنرنمایی کرد همین گل دختر زیبای تاجیک. 2 مرتبه از همان روشی که تاب خورده حرکت کرد بسیار هم موافق بود. اینجا یک مرتبه دیگر متوجه میشیم به عملکرد مولودا اودینایوا که چگونه واقعا هم چرخش زیبایی داشت. یک مرتبه دیگر میبینیم بسیار هم حرکت های جالب و قابل تحسین و آفرین تمام مغولستان. خب دوستان عزیز بعد از چند لحظه برمیگردیم متوجه میشویم به رقابت نوبتی مولودا اودینایوا پهلوان تاجیکستانی که با جداگی کبوت هنرنمایی میکند با نماینده کشور استرالیا که در اولین رسش ها لوبیانا توانست امتیاز وزری را از پهلوان ما ستاند و حالت اسایکومی را هم میخواهد استفاده کند. بسیار هم تاسف آور است که در اولین رسش توانست امتیاز وزری را گیرد و در حالت اسایکومی مولودا اودینایوا را اینجا قرار داده است و با 2 وزری
امتیازی پان را صاحب شد. لوبیانا پیوه سینا بسیار هم تأسف آور است که در اولین رسش‌ها در حال توانست پهلوان کشور استریا پهلوان 26 سالگی مولودا اودینایوا را تسلیم کند به پهلوانی ما از ادامه رقابت‌ها. البته که بی‌نصیب ماند و تسلیم شد، شکست خورد و نتوانست که راه خود را به مرحله دیگر ببرد. اکنون رقابت نوبتی را متوجه می شویم، جایی که ابوبکر شرف با جداگی سفید از تاجیکستان هنرنمایی می کند و در اولین رسش ها می بینیم که بسیار هم یک عملکرد خطرناک را اینجا حریف ابوبکر رسلان گلاواچو اینجا استفاده می کند و اکنون تا کجا می تواند که با این عملکرد حریف ایستادگی کند. ابوبکر شرف و توانست که تسلیم نشود پهلوانی ما و رسلان گلاواچو از البته هیئت منتخب کشور روسیه است که زیر پرچم فدراسیون بین المللی جودو هنرنمایی میکند. قبلا ابوبکر شرف البته در وزن 66 کیلوگرم هنرنمایی میکرد که بعدا تغییر وزن کرد در وزن 73 کیلوگرم در سال 2023 هنرنمایی میکند و اینجا حرکت های ابوبکر شرف. این البته مرحله دومی رقابت ها است، چون در مرحله اول هر دو آزاد بودند. ابوبکر شرف چون گفتم تغییر وزن کرد خیلی موقعیت خوب در حالت گلدن اسکا متاسفانه نتوانست ابوبکر شرف که تا به آخر حریف را در زمین نگاه دارد، وگرنه خیلی فرصتی مساعد بود برای پهلوانی ما. و اکنون شیدای اول با رسلان گلاواچو. اکنون حرکت های گلاواچو برای در زمین بیشتر کار کردن زیادتر شد، اما این نوبت هم نتوانست. خوب دوستان عزیز، یادآور میشویم که منتخب جودوی تاجیکستان خوب یک حرکت دیگر را اینجا با این نوبت میگیره. خوب اکنون ابوبکر شرف میتواند که این نوبت هم حریف را در زمین نگاه دارد. نه، بسیار موقعیت خوب است برای ابوبکر شرف، ولی نمیتواند این فرصت های به میان آمده را ثمرناک استفاده برد. منتخب جودوی تاجیکستان میان بزرگسالان دوستان عزیز از مسابقات گرانپری 4 نشان طلا، 3 نقره و 7 برنجی دارد در مجموع در زمان صاحب استقلالی که 3 نشان طلای آن با کامرانشاه اوستاپیریان تعلق دارد و یک نشان طلای دیگر که روز گذشته آبی جیبوف در همین میدان به دست آورده است. در مجموع اگر توجه کنیم به مسابقه های سطح بانفوذ از بازی های المپی و قهرمانی جهان و گرانپری، گرند اسلم، ماسترز و چمپیونات های آسیا و مسابقه های کشاد میان بزرگسالان، جداکاران ما در مجموع 69 مدال به دست آوردند که نشان های طلا و نقره و برنجی و
токунун набарди ҳарду ин паҳлавон натиҷаовар нест, аммо навбат ба навбат Абубакр Шеров имкон пайдо мекунад ки ҳарифро дар замин боз дорад, аммо наметавонад ки ҳамон сониyaҳои муайяншуда уро нигоҳ кунад. In blue judogi representing Ireland, Barach Gleeson. Чун Маҳмад Толибов, мураббии Абубакр Шеров дар назди гилем нишастааст. ва акнун акнун бисёр мавқеияти хатарнок барои Абубакр Шеров ва ӯ ишора мекунад ки галавачу ғайриқоида инҷо амал кард, аммо доварбону хеле хуб медонад. Камфаулии Абубакр Шеров инҷо ба назар расид ва шидои навбатиро низ довар ба ӯ дод. Tatami one winner in blue judogi from Azerbaijan, Ibrahim Aliyev. рақобати навбатӣ дақиқаи 1 дар вазни 73 килограмми мардон дар марҳилаи дуюм варзишгар бо ҷудокии сафед аз ҷумҳурияи Тоҷикистон Беҳрӯзи Хоҷазода ва бо ҷудокии кабуд варзишгар аз ҷумҳурияи Қазоқистон Оразгелди Уралов. хуб, ҳеҷ не ки Абубакр Шеров роҳҳои таслим кардани ҳарифро пайдо кунад. инҷо шояд ба ҳарду шидодият довар, на ба Абубакр Шеров инҷо шидои дуюм дода шуд. як амалкарди хубе дошт инҷо паҳлавони мо, аммо имтиёзовар нашуд. Абубакр Шеров, дӯстони азиз, паҳлавони 20 солаи тоҷик дар ҷоми Осиё миёни ҷавонон соли 2022 нишони тиллоро ба даст оварда буд ва ҳамзамон дар ҳамин мусобиқа соли 2022 нишони нуқтаро ҳам соҳиб буд. ва инҷо чиро қазоат мекунад доварбону? 24 сония аз голденско сипарӣ шудааст аз дақиқаҳои тиллоӣ, аммо инҷо ишора мешавад ки чизе нест, рақобат бояд идома ёбад, аммо Шеров токунун муваффақ нест. навбат ба навбат кӯшиш мекунад ки иҷрои усул намояд, вале на, муваффақ намешавад. як маротибаи дигар пуштнокӣ мехост партоф кунад Абубакр Шеров, аммо ин навбат ҳам ба мақсад наздик нашуд партофти ӯ. бисёр ҳолатҳои мусоид барои Абубакр Шеров пайдо мешавад барои нигоҳ доштани ҳариф дар замин, аммо аз чӣ бошад ки ӯ самаранок истифода кардан наметавонад ҳамин гуна ҳолатҳоро. Representing Bahrain, Askerbi Gerbekov. In blue judogi from Ireland, Jon Fleming. Хуб, инҷо шидои сеюм аст магар. даварбони ишора мекунад ки Абубакр Шеров бояд дуруст ҳамон ҷудогии худро ба тартиб дарорад ва шидои сеюмро ба Абубакр Шеров доданд ва паҳлавони кишвари Русия ки зери парчами Федератсияи байналмилалии ҷудо ҳунарнамоӣ мекунад, Руслан Галавачу роҳи худро ба марҳилаи дигар бурд. акнун Муҳаммад Шариф Наҷмиддинов, яке аз паҳлавонони хеле шинохтаи ҳам гӯштинҳои майдонӣ ва ҳам гӯштинҳои риштаи ҷудо бо ҷудогии сафед бо намояндаи кишвари Полша Адам
стодолский ҳунарнамоӣ мекунад. мутаваҷҷеҳ мешавем ки муҳаммадшариф наҷмиддинов чӣ гуна ҳунарашро бар муқобили паҳлавони 23-солаи кишвари Полша нишон медиҳад. муҳаммадшариф наҷмиддинов хеле усулҳои гуногунро истифода мебарад. бештар мухлисон ӯро бо тахаллуси хирс дар майдонҳои мардумӣ мешиносанд ва амалкарди хеле хубе дошт инҷо наҷмиддинов ва имтиёзи вазариро ба даст овард. аз ҷиҳати қувва хеле наҷмиддинов мустаҳкам аст ва ҳамон иҷрои усулҳоро зиёдтар кунад ва инҷо вазари бардошта мешавад. вазари нест. пас муваффақ шудан барои наҷмиддинов хеле хуб мешавад. аз ҷиҳати пурқувватӣ воқеан ҳам хуб аст наҷмиддинов ва донистани усулҳои пайдарпай, донистани усулҳои зиёд барои муҳаммадшариф наҷмиддинов албатта ки зарур астанд. акнун дар ин рақобат мо чун мушоҳида мекунем таҳти рақами 1 ҳунарнамоӣ дорад то ҳамин дақиқаҳо наҷмиддинов. паҳлавони кишвари Полша нахуз шуда муҷозот мешавад ба хотири камфаолӣ дар мусобиқоти гран-при бори дуюм аст ширкат мекунад. стодолский ва мавқеят навбат ба навбат чун мебинем ҳаракатҳоро дигар мекунад наҷмиддинов ва хотиррасон мекунем ки ғолиби ин ҷуфт бо маҳмадбек маҳмадбеков дар марҳилаи сеюм рӯбарӯ мешавад. бисёрам наҷмиддинов ҷафз мекунад ҳарифро, бо худ наздик мекунад, баъдан кӯшиш мекунад ки партоф намояд. ин албатта хоси ин паҳлавон аст. бештар ҳарос надорад, маълум аст. бубинед қомати рост бо як дили пур ҳунарнамоӣ мекунад, аммо эҳтиёткорӣ ҳам албатта хеле хуб ҳаст барои паҳлавон. наҷмиддинов дар паҳлавони 24-солаи тоҷик дар мусобиқаҳои бонуфуз албатта он қадар натоиҷи хуб надорад. умуман ҳарчанд ширкат кардааст, вале натоиҷи арзанда надорад. соли 2022 маротиба ва соли 2021 маротиба дар мусобиқоти гранд-слам ширкат карда буд. ба хотири баромадан аз рӯи гилем ба муҳаммадшариф наҷмиддинов доварбону шидо дод. шидоҳо баробар мешаванд. мо имтиёз инҷо барои мо, барои паҳлавони мо зарур аст. аз гиребон хеле мустаҳкам доштааст аз сари остин, вале инҷо стодолский мехост андохт кунад. варзишгар бо ҷоҷи стафет аз ҷумҳурии Тоҷикистон Somon Mamatbekov ва бо ҷодоши кабод варзишгар аз ҷумҳурии Ӯзбекистон Ҳикматулло навбат ба навбат талошҳо дигартар мешаванд. бисёрам фазои хуб аст. ёдовар мешавем дӯстони азиз ки ҳамин фазои бисёрам зебо, ҳамин тантанаи гӯштини ҷудоро дар ватани азизамон маҳз ҳамон дастгириҳои ҳамешагӣ пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон аст ва талошҳову кӯшишҳои бевоситаи раиси муҳтарами шаҳри Душанбе Рустами Эмомалӣ ки воқеан ҳам ба соҳаи варзиш таваҷҷӯҳи зиёд доранд ва маҳз ана ҳамин мусобиқа бо дастгириҳои бевоситаи эшон дар Тоҷикистон роҳандозӣ гардид ва Федератсияи ҷудои Тоҷикистон ҳам албатта корҳои бузургеро дар ин самт ба сомон расониданд ва умедворем ки ҳамин мусобиқотро ки мо мизбонӣ мекунем метавонем ки як натоиҷи арзандаро ба қайд бигирем. акнун муҳаммадшариф наҷмиддинов навбат ба навбат фаъолтар мешавад. аз гиребон доштааст, мавқеъро дигар мекунад, аммо стодолский ҳам ҳунараш шоиста аст. камфаъолии ҳардуро инҷо довар мушоҳида кард. акнун муҷозотҳо баробар мешаванд, шидоҳо баробар мешаванд.
اینجا تغییر فقط در کسب امتیاز است که آن را ما در گلدن سکا یا دقیقه های طلایی خواهیم دید. اینجا بسیار هم یک لحظه های حساس است. یک پرتافت که امتیاز آور باشد برای پهلوان کفایگی میکند تا راه خود را به مرحله دیگر هموار کند. در صورت راه یافتن محمد شریف نجمی‌الدین و مرحله دیگر با محمد بیکوف یک رقابت جالب و دیدنی میخواهد شد. سری زانو نشسته میخواست پرتاب کند محمد شریف نجمی‌الدین که همان اصولی دوست داشته او است، ولی موفق شدن نتوانست. دستگیری مخلصان البته به نجمی‌الدین روحیه دیگر میبخشد، فعالتر میشود، ولی تا کنون امتیازی ضروری نیست. چی شروع میشود اینجا از جانب داور؟ اگر همون غیر قاعده اشاره کرد داشتنش نجمی‌الدین باشد از میدان خارج کرده میشود. متاسفانه غیر قاعده عمل کرده نجمی‌الدین را از میدان خارج کرد و ادم ستاسالوس که باشد راه خود را به مرحله دیگر برد که آنجا با محمد بیکوف هنرنمایی میکند. در قدم دو موجودی سفید دروازه شده در مرحله اول ورزشگر موجودی سفید از پولشا پاول جیما و موجودی کبود. خوب هم اکنون دوستان عزیز توجه میکنیم به نبرد دیگری پهلوانان تاجیکستان. محمد جان عبدوجلیلزاده آنه که جداگی کبود به بر کرده است از تاجیکستان و جمال پاول از پولشا با هم اندر میدان شدن. اکنون توجه میکنیم که محمد جان عبدوجلیلزاده چگونه میتواند که بر مقابل این حریفش هنر و مهارت خود را نشان دهد. در دقیقه های اول البته اینجا محمد جان میخواهد که همچون پهلوان رقمی اول هنر میکند، اما جمال هم معلوم است که تجربه دیده مسابقات بزرگ است و اکنون روش رقابت را دیگر میکند. پهلوان پولشا پهلوان 24 ساله است و این بسیار هم یک موقعیت خطرناک بود برای محمد جان عبدوجلیلزاده. خوشبختانه از این حالت پهلوان ما برآمده توانست. پهلوان پولشا 24 سال دارد دوستان عزیز و چون اگر توجه کنیم با اشتراکی در مسابقات گران پری بار اول است. چندان نتایج خوب ندارد پهلوان کشور پولشا و یک حرکت خیلی دیدنی از جانب محمد جان عبدوجلیلزاده با سر کتف میخواست حریف را تسلیم کند، ولی این عمل کردش چندان با موفقانه نبود. محمد جان عبدوجلیلزاده چون ما بارها هم صحبت شدیم اصول دوست داشتهش همون سیونگی است که میگوید از پدرم باقی مانده است. اینجا معذرت من ابراز داشت که پدرم زیادتر با همین اصول هنرنمایی میکرد و من هم بخواهم که با همین اصول بیشتر حریفان را تسلیم کنم. اما اینجا سری زانو نشسته میخواست پرتاب کند. خوب تا این دقیقه ها به هر حال هنرنمایی عبدوجلیلزاده خیلی خوب است. پهلوان 19 ساله تاجیکستانی خوب
خوب اکنون فاولی محمد جان اینجا بیشتر شد. محمد جان عبدالجلیل‌زاده دوستان عزیز در مسابقات بونوس البته شرکت کرده است. در قهرمانی آسیا و اقیانوسیا توانسته بود نشانی نقره رو به دست بیارد. سال 2021 که در فینال با شادمان رضایف از تاجیکستان رسیدگی کرده بود و همزمان در مسابقات گرند اسلم دو مرتبه هنرش را نشان داد. سال 2022 در تبلیس و سال 2023 در تاشکند اما موفق نشد. به هر حال تجربه اشتراک در مسابقه های بونوس را دارد پهلوان ما. اکنون جمال میخواهد در زمین کار کند. محمد جان عبدالجلیل‌زاده البته از قدم های اول در نزد عزت خداییف تمرین میکند و اینجا یک حرکتی جمال بود که با او امکانیت نداد پهلوان ما و تا با آخر این حرکت را باید ادامه داد، اما نقطه نهایی چندان خوب نبود برای محمد جان عبدالجلیل‌زاده. در قمیص غلوی رقابت ورزشکار از جمهوری قزاقستان نوژان بیسنو. دقیقه های اساسی هم با ایستگی پشت سر می شوند، اما امتیازی لازمه تا کنون به قید گرفته نشده است. In white, judogi from Uzbekistan, Muso Sobirov. In blue judogi, representing Portugal, Andri Egutice. در مجموع پهلوان ما عبدالجلیل‌زاده در 10 مسابقه سطحی بونوس شرکت کرده است. خوب اینجا مجازات اول با جمال پاویل وای اما بسیار هم اینجا وضعیتی خطرناک برای عبدالجلیل‌زاده، اما میتواند که از این حالت خود را رها کند. تا کنون تسلیم نمی شود پهلوانی ما. خب توانست خیلی ایستادگی خوبی کرد عبدالجلیل‌زاده. خوب همین طور اکنون غالب این جفت را ما در گلدن اسکا یا دقیقه های طلایی میبینیم که چگونه حل می شود. بسیار هم یک لحظه های حساس است، چون اولین پرتاف خواه وزری باشد خواه ایپان البته اینجا غالب را معین میکند و آخران حرکتی که از جانب عبدالجلیل‌زاده بود شاید همان تفتیش کرده می شود، چون برابر پرتاف کردن وقت هم به انجام رسید و اگر بینوبت گرفته شود این حالت بسیار هم موافق هم هست برای پهلوان ما، میتواند که به دوری دیگر رود. نه داور حجمه میگوید در دادن دوم گل اسکور رقابت شروع کنید از مرکز میدان و اکنون برای عبدالجلیل‌زاده این حالت اکنون چی خواهد بود؟ و سر زانون نشسته میخواست پرتاف کند، اما پهلوان کشور پولش هم معلوم است که چگونه هنرش را نشان میدهد. عزت خداییف صدا میکند محمد با فلان طرز باید هنرنمایی کنی. فعال است. به هر حال
عبدالجلیلزاده فعال است. بسیار هم یک موقعیت خوبه داشت عبدالجلیلزاده، اما نقطه نهایی چندان صبرانک استفاده نشد و پهلوان کشور پولشا باشد اکنون میخواهد در زمین کار کند، ولی عبدالجلیلزاده باید پای او را رها نکند. از این حالت هم برآمده توانست. بسیار هم یک موقعیت خوبی داشت پهلوان ما، اما پرتافتش چندان درست و سری وقتی نشد. خب اشاره میشود به مربی پهلوان کشور پولشا که با رفت رقابت خلل نرساند و بار دیگر از سر زانو نشسته پرتاخت میکند و بار دوم اکنون همان موقعیت را اشغال میکند پهلوان کشور پولشا. خوب است و کنون حرکت های محمد جان و کنون اینجا فقط پرتافت درست و سری وقتی لازم است. از گریبان و سریاستین اینجا داشته است و بار دیگر از همان روش خیلی پسندیده خود استفاده میکند عبدالجلیلوف. یک عمل کرده دیگر، اما اکنون حالتی لط دادنی دست را میتواند استفاده کند پهلوان ما، ولی نه نتوانست. رقابتی هر دو این پهلوان طولانی تر شد. خوب در مجموع در گران پری دوشنبه که بار اول آن را ما میزبانی میکنیم، نمایندگان 40 کشور سیاره شرکت دارند. متاسفانه این حرکت های پهلوان کشور پولشا تریزیمال پاول با امتیاز وزری آورده رسانید و محمد جان عبدالجلیلزاده باشد از ادامه رقابت ها محروم شد. Tatami 2, next contest, the first round, men under 81 kilo. خب اکنون توجه میکنیم دوستان عزیز به رقابت دیگر، جایی که پهلوان تاجیکستان سیفیدین زاده در وزن 81 کیلوگرم با نماینده کشور قزاقستان نورجان
بیسانوف اندر میدان شده است و اکنون توجه میکنیم که این پهلوانی ما میتواند که بر مقابل حریفش ایستادگی کند. الکی هر دو مراتبگی مجازات شدند، دو تای شیدا دارند و اکنون رقابت عبدالجلیل زاده را تماشا کردیم که متاسفانه موفق شدن نتوانست و پهلوان دیگری ما در وزن 81 کیلوگرم سیفالدین زاده هنرنمایی کرده ایستاده است. در زیر راهبری سلالای استاپیروفو تمرین میکند. در قهرمانی آسیا در رشته سامبو البته نشانی طلا هم دارد میان جوانان. در گشتین کورش هم یک نتیجه ارزنده داشت و اکنون قدم های اول رو فریدون استاپیریان با او آموزان و همکنون این حال تا جای اطلاع داریم مربی او کامرانشاه استاپیریان است و فریدون استاپیروف باشد در نزد گلیم نشسته است. وای این حرکت البته داور وزری بها گذاری کرد، اما فریدون استاپیروف میخواهد یک مرتبه این حالت تفتیش کرده شود. چی است؟ چون اگر وزری باشد این گلدنسکا است، غالبیت به نورجان بیسانوف داده می شود. این حالت تفتیش کرده می شود. پرتوفتکی بله یای متاسفانه سیفالدین زاده هم از مرحله اول